السلام علیکم منی یوٹیوب فیملی، چون شما؟ امید کناں شما درو جوڑ وش سلامت بیتاں۔ شما دعا چہ الحمدللہ من بھی جوڑ وش سلامتاں۔ ما وتی ولاگ ہمدا چہ سٹارٹ کتا۔ مرچی ما کمو ناز بلوچ ولاگز ءِ بارے ءَ کمو گپ کنگ لوٹاں کہ ما یہ زی اشکو یہ بارے ءَ منا باز افسوس بیت، سک باز افسوس بیت کہ آ نی دنیا ءَ نہ اِنت۔ اللہ پاک آئی ءِ لوگ والیں صبر بدیات، آئی ءِ چکاں صبر بدیات، اللہ آئی ءِ چکاں عمر جان بدیات۔ آیانی واسطہ اے وہد باز سختے بیتا، سختیں وہدے بیتا آیانی واسطہ۔ اللہ اشانی لوگ ءِ مردماں درستاں صبر بدیات۔ ما وت آئی ءَ نزاناں کئیں کجا نشتا چونینے، بلے من آئی ءِ ولاگز دیتگاں۔ پہلا من ولاگرے نہ بیتگاں، ولاگ نہ بنینتا، بلے من آئی ءِ ولاگ دیتگاں۔ من آئی ءِ ہمیشہ ولاگز چارتگاں، منا باز دوست بیتگاں۔ بیچارہ کسانینے بیتا۔ بزگ ءِ مئے دوئیں جڑوائیں چکاں چہ رند آئی ءِ طبیعت باز بزگ ءِ خراب بیت۔ آئی ءَ ولاگے بھی داتگا کہ منی طبیعت سک باز خراب بیت، اللہ پاک ءَ منا دگہ زندگی یے داتا۔ من آئی ءِ لاسٹ ولاگ بھی چارت کہ اللہ پاک ءَ منا نوکیں زندے داتا، منی چک برے چتو بیتگاں، منی لوگ برے چتو بیتا، من ہچ نزانتاں من چو چے بیتگاں۔ اے ما گوشت کنیں کہ اے نظارہ کتا چیا، آئی ءَ سجے رپورٹ، وتی ٹیسٹ وغیرہ ہر اسپتال ءَ چہ بیچارگ ءَ کنائینتا بیتگاں۔ گوشتگی کہ منی رپورٹ درو، ٹیسٹ درو صاف آں۔ بہرحال ما آئی ءِ بارے ءَ انی نزاناں ما چی وجہ بیتا، چی بیتا، آئی ءِ روچ ہمینچو بیتگاں، بلے ایشی ایکسپٹ کنگ بھی کمو مشکل اے، چیا کسانیں جوانیں جنک اور نوکی بیچارگ ءِ دو چک، سئے چک بیتگاں، دو جاڑ اتنتی، ماشاءاللہ، ماشاءاللہ، اللہ آیاں عمر جان بدیاتے۔ آ وتی پت ءِ ساہگا، وتی لوگ ءِ فیملی ءِ ساہگا برو داتاں، آئی ءِ مات ءَ اللہ پاک دنیا ءَ، ہما دنیا ءَ خوش بکاں، اللہ پاک آئی ءِ جاگہاں وش بکناتے۔ ما درو بہرحال ہمے دعایا بلوٹیں ما بلوچ قوم کہ اللہ پاک ناز بلوچ ءَ جنت الفردوس نصیب بکاں، آئی ءِ صغیرہ و کبیرہ گناہاں معاف بکنتے۔ اللہ پاک آئی ءِ چکانی واسطہ آسانی پیدا بکنتے۔ دگہ ما وتی ولاگ ءِ اسٹارٹ ہمشی ما کتگا۔ من باز انچو سک باز افسوس بیتا تو مثل گواری بیتا مئے واسطہ بھی۔ ما آئی ءِ ولاگز چارتگیں، بٹ ما آئی ءِ ما بہرحال و نہ بیتا، بلے ہمے سبسکرائبر ءِ تھرو ما آئی ءِ کمنٹ وغیرہ کتگیں، کدی کدی ریپلائی کتگی، ہمے واسطہ باز برا لگے۔ آئی ءِ ولاگز چارتگاں، وش بیتگاں مارا آئی ءِ ولاگز۔ انچیں شروکیں آوازے بیتی، انچیں شروکیں اخلاق والا جنینے بیتا۔ ہر جاگہ ءَ ورگ ءَ چہ پیسر بسم اللہ، ہرچ چو اللہ والے بیتا۔ اللہ پاک آئی ءَ دوست داشت، آ وتی واسطہ توار کت برتی۔ ما ہمے دعایا کت کنیں کہ اللہ مئے ناز بلوچ گوارا ہمودا جنت الفردوس نصیب بکاں اور ما شما درو ہور ببیں، آئی ءِ واسطہ دعا بکنیں۔ انشاءاللہ اے ماہ وشیں رمضان پیداگیں، آئی ءِ واسطہ دعا بکنیں، اللہ پاک آئی ءِ مغفرت آسان بکاں، اللہ آئی ءَ جنت الفردوس نصیب بکاں اور آئی ءِ لوگ والیں باز، باز، باز صبر بدیات یا رب۔ بس اے روچ ہر کسی واسطہ استاں، بلے اللہ پاک ہر کس کم عمر جان بدنتے تاکہ اے جو سختیں ٹیمے بیتے، اے اگر کمو عمر پیر بی، چی بی، کمو مردم گوشی او وتی عمری وارتا، بلے اے کسانی نیا۔ ہرچی اللہ پاک ءِ مرضی اے، اللہ پاک داں با بی انشاءاللہ، اللہ پاک ءِ گوما دگہ چی نہ بی، بس ہمے دعایا کنیں درستانی واسطہ کہ اللہ آئی ءِ لوگ والیں صبر بداں، صبر جمیل نصیب بکن درستانا۔ ما ہمشی وتی ولاگ اسٹارٹ کتگا، مرچی ما لوگانی کارے روٹین شیئر کو شمئے گوما، لوگ موگ صاف کتاں، لوگ صفائی کتگاں، رمضان ماہ مبارک پیداگے، اللہ پاک مارا شمارا درستاں نیک و صالحین بکاں، ماہ رمضان روچگ و نمازانی عبادت توفیق بدنتے، ما ہمشی رمضان وشیں بو، وشیں ماحولانی نزیکی دگہ ماشاءاللہ 15 روچ بس سر اتکا۔ ما شمئے درستانی نصیب ءَ بکن یا رب، اے روچاں، اے رمضان ماہ مبارک روچاں مئے نصیب ءَ بکناتے یا رب العالمین۔ ما ہمشی ادا سجے کار مار درو گیشیتا، ما صبح واب چہ پاد کاں، ما کنور کتا، ما کنور کار گیشینتگاں، داں ما لوگانی صفائی ءَ شروع بیتگاں، ما داں انی شما دی 4:30 ءَ، اے ٹیم ءَ عصر ءِ بانگ بیت۔ ما ہمشی درو کار گیشینتاں، چکاں گو اماں پاپڑ پچ ما وریں گو۔ ما ہمشی گڑا پاپڑاں پچاں، چکاں دیما دیں، چک بلی انجوائے کناں۔ او پدا ہمے وا ولاگ ءَ بنینگ ءَ اتاں۔ اسر ءِ ٹیم ءَ ما امبر نیاز ءِ ولاگ دیت، پہلا ساری ءَ منا خبر نہ بیتہ کہ ناز بلوچ اے دنیا ءَ نئیں۔ پرچا کہ یک سارا بلوچ ولاگز استے، آئی منی گوما ہبر کنت، آ بھی ولاگ بنینی، آئی منا گوشت کہ ناز بلوچ ءِ چینل ءِ ویڈیو درو گاراں۔ من پدا چارگ ءَ شتاں، چاراں واقعی درو ویڈیو ای گاراں، یک ویڈیو ای استی تی کوئسچن اینڈ آنسر والا۔ مئی ولاگ سئے چار رندا چارے، من گو بلکہ اے لاسٹ ولاگ بیتا۔ مئی ءِ کمنٹ ءِ تہا بازیں دعائے کت آئی ءَ، بس وتی آئی ءَ جتو گوازینت۔ نی مئے باری کہ مارا بھی اگر مئے غلطی چیزے بیتا، مئے سبسکرائبراں گوں دست بندی کنے، مارا معاف بکنے۔ نزاں کس کدی انسان اے دنیا چہ رخصت بی، انسان نزاں ما کدی رویں کدی اناں۔ بس دعا کنے، ہر یکے واسطہ دعا کنے، دل ءَ صاف کنے، وتی نیتاں صاف بکنے۔ اللہ پاک مارا شمارا درستاں ہمیشہ سلامت بکن، مئے بیماری و چیاں شفا بداں۔ بس وتی ولاگ ہمدا چہ اینڈ کناں۔ مرچی ولاگ منی کمو کمو سیڈ یا، پرچا کہ اے حال منا رستگا، من سک پریشان بیتاں۔ ملیں انشاءاللہ نیکسٹ ولاگ ءَ۔ شما درست اللہ ءِ میارے، اللہ ءِ باہوٹ، منی واسطہ دعا کنے۔ ما